مزہ آئے گا نا بھڑو۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ امید کرینداں ٹھیک ہوسو، خیریت نال ہوسو اور خوش ہوسو۔ میݙا ناں ہے محمد طاہر، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل بنانا ولاگ۔ اڄ دی ویڈیو ݙیکھݨ کنوں پہلے میݙا چینل سبسکرائب کر۔ آ شروع کریندے ہیں اڄ دی مزیدار اور خاص ویڈیو۔ اڄ دا ولاگ ہے نا جیڑھا ٻہوں مزیدار ہے، تہاکوں پہلے وی ݙسیم، ہوندے وچ اساں تہاکوں اپݨے یعنی ہک علاقہ کیا، شہر کیا، پاکستان کیا، عالم اسلام دی ہک عظیم ہستی دے بارے ݙسیساں وی سہی اور ݙکھلیساں وی سہی۔ لہذا میں ہݨ ہوئی ڳالھ دے نال اپݨا سفر شروع کرینداں۔ میݙے گھر کنوں او تقریباً کافی سارا دور ہے، 50 کلومیٹر ہے، 60 کلومیٹر ہے، میں کݙہیں ڳݨیا کائنی، لیکن ہر ویلے آکھسن پینا چاہ ولے، کیا کروں، سفر دے مارے ہاں تھک پواں۔ چاہ تے تہاکوں پتہ لازمی ہوندی ہے۔ اے چاہ کوں ڈرائیور لوگ ہی سمجھ سڳدے ہن کہ چاہ سفر وچ کیا فائدے ݙیندی ہے۔ بس تہاݙی دعا دے صدقے ادھ سفر کیتی ودے ہیں۔ اے ولا ہوٹل ݙٹھے سے، بڑی دور کنوں ساکوں ہوٹل ݙسے، چھپر ہوٹل ہے۔ ایندے تے اساں آکھے چاہ پی گھنوں، چاہ پیندے پئے ہیں، لیکن ہن نال نال وستیاں ہیں، تے واسطے اساں باقی سفر اساں بعد وچ کریسوں اپݨا۔ تساں ہݨ ݙیہدے پیو، اساں چاہ پی کے ٹرائبل ایریا چ آئے کھڑے ہیں۔ ہوٹل دے حساب نال چاہ اساں آکھے چس دی کائنا ہوسی، لیکن غیرت کیتی پیا، چاہ چنڳی ہے۔ تے پچھوں ݙیہدے پیو سارا ٹرائبل ایریا، تھوڑا تھکے ودے ہاسے مزید سفر کر کر تے۔ میں آکھے چلو بھئی تھوڑا جیہاں لہہ تے واک کر گھنوں، ڄنگھے درد پئے ڳئے۔ بھلا میں آکھے اپݨے ویورز کوں تھوڑا ایریا we ݙکھا ݙیوں بھئی کینجھا اتھاں ایریا، اور مٹی تے اتنا ہے کہ حد کائنی، شکل تے ݙیہدی پئی ہوسی، سمجھ تے ڳئے ہوسو اساں کیویں لڳدے پئے ہوسوں۔ ماشاءاللہ اڄ اتوار دا ݙینہہ ہے، جتھاں اساں ویندے پیوں نا، اتھاں بڑے ہی لوگ ہوندن اور آندے وی ہن، ڈیلی وی آندن، اتوار دے اتوار وی آندن، اور اڄ وی ماشاءاللہ بڑی عوام ویندی پئی۔ اور پچھوں تساں ݙیکھو کوچ وی ہوں جگہ تے ویندی پئی ہے۔ اوݙے تے کوچ ویندی پئی ہے۔ او کوچ وی اتھائیں ویندی پئی ہے۔ اساں وی اتھائیں ویندے پئے، جتھاں ویندی پئی۔ باقی عوام کے تہاکوں ݙکھیندے۔ مطلب بڑی مشکل نال لہے آئے ہوں۔ یقین من جیݙا کیݙا ہن پتھر، مطلب پیر رکھے بندہ تلکݨ دا پتہ نہیں لڳدا۔ سوہݨی، اے جیڑھی ہے نا، ہیکوں سݙیندن ڈراف، ڈراف بݨی پئی ہے۔ اے نئیں دے پاݨی واسطے بݨی پئی ہے۔ اے بلاک بݨے پئے، اے وݙے وݙے بلاک ہن، وݙے وݙے پتھر پئے ہن وچ۔ بڑی جھکی ہے۔ پاݨی کوں، نئیں دے پاݨی کوں سپورٹ کریندی ہے۔ ولا اے ونڄ رلدی ہے، اوں آکھے کچی کنال دے وچ اے پاݨی ونڄ پوندا ہے۔ اے اتھوں دے ہݨ بندے کنوں پچھیں پیا، میں تاں کائنا ڄاݨدا ہاں، تساں آکھو مطلب میں ڄاݨدا نہ، میں دے بندے ٻیٹھن، انہیں کنوں انفارمیشن گھدی ہم، جیڑھی تہاݙے تک پچیندا پیا میں۔ جیویں کہ بھئی میں تلے لہہ آیا۔ اے پتھر ݙیہدے پیو، پچھوں اے وݙے بلاک ہن، پتہ کیا بلا ہن، اے ہی تساں ݙیہدے پیو۔ اے بݨایا ڳئے، نہر بݨائی نے، بلاک بݨائے نے، ہیندے واسطے اے نئیں آندی ہے نا، اے پچادھ دا علاقہ نئیں آندی ہے، ہوں کوں سپورٹ، پاݨی کوں سپورٹ ݙیوݨ واسطے اے بݨائے نے۔ تے مطلب پچھوں او ہک پرے ݙسدا پیا، تہاکوں بعد ݙکھلیندا میں، میکوں تے او ایویں لڳدا جیویں ڈیم بݨیا کھڑا ہووے، اینجھا نظام بݨیا کھڑے۔ پتھر ہن ٻہوں۔ جیویں کہ تساں ݙیہدے پیو، ساݙے سفر دا اختتام تھئے۔ الحمدللہ ثم الحمدللہ اساں اپݨے سفر کوں پڄ ڳئے ہیں۔ پچھوں تساں ݙیہدے پئے ہوسو، میݙے پچھوں ہے امیر حمزہ سلطان علی، یعنی کہ ہن دی حمزہ سلطان جنہیں بسم اللہ الرحمن الرحیم۔ کیمرہ الاؤڈ کائنی، فائنلی اساں پڄ ڳئے ہیں۔ ہݨ لنگر کھس کے گھدے سے، ہݨ لنگر کھاندے پئے ہیں، ولا اڳوں تہاکوں انفارمیشن ݙیندے ہیں۔ اے وی تہاکوں ٻی ڳالھ ݙسا ݙیواں، اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے فرزند ہن۔ تے ماشاءاللہ ویسے وی جیڑھے ولی اللہ کرام ہن، اولیاء کرام ہن، انہیں دی زیارتاں بندہ کرے نا، ثواب تھیندے۔ تاں اور ایویں نہیں آکھیا ویندا جو حمزہ سلطان دی دربار تے ونڄو، دعا منگو، ٻہوں کرنٹ ہوندے اتھاں، لیکن اے کرنٹ ہیں وجہ کنوں ہے کہ اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے فرزند ہن۔ اساں لنگر وی کھادے، بھرپور زیارتاں وی کیتی سے، ماشاءاللہ بڑا ہی زبردست لنگر ہا۔ اور اے تساں پچھوں ݙیہدے وی پئے ہوسو، زبردست ماحول ہے اتھاں۔ پرے پرے کنوں عوام آندی ہے اور کثیر اتھاں کچھ ہے تے کوئی آندے، ایویں تے کوئی نہیں آندا نا، لیکن آوݨا چاہیدا ہے، دعا منگݨی چاہیدی ہے۔ اللہ پاک ہنیں دے وسیلے نال ݙیوے ساکوں، اپݨے محبوب دے صدقے نال ݙیوے، ہنیں دے وسیلے نال ݙیوے۔ ہر مشکل دا حل ایہو ہے، بندہ اللہ کنوں منگے، لیکن ہوندا تے وسیلہ ہے نا۔ تہاکوں پتہ دین پھیلاوݨ واسطے بر اچ کتھے ونڄن دین پھیلاوݨ واسطے، لیکن اے بر ہے سارا۔ ولا وی تساں ݙیکھو، میݙے پچھوں ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ کثیر تعداد تے عوام ہے، رونقاں لڳیاں پیاں ہوندن۔ اے اللہ پاک کرم فرمیندے، اپݨے پیارے واسطے اتنا مشکلات دا سامݨا کریندن۔ اے سارا جنگل ہی جنگل ہے۔ ویسے وی تساں پاکستان دے کہیں کونے اچ کیا، پاکستان کیا، دنیا دے کہیں کونے اچ ونڄو پئے، اے او اولیاء کرام موجود ہن اور ہنیں دین دے اتے بڑی محنت کیتی ہے، بڑی مشقت کیتی ہے۔ کوئی کتھاں آرام فرمیندے پئن، کوئی کتھاں آرام فرمیندے پئن، کوئی جنگلات اچ ہن، کوئی شہر اچ ہن، کوئی کتھاں ہن۔ بس اللہ پاک کرم فرماوے ہر مسلمان تے۔ میں وینا ہݨ کوئی بزرگ کوں ڳولینا، اتھوں دے جیڑھے بزرگ ہن، میں ہنیں دو وینا، ہنیں کوں ملدا وی ہاں، ہنیں کنوں پچھدا ہاں، کیونکہ ساکوں تے علم کائنی۔ جیڑھے اتھوں دے پراݨے ہن، اساں ہنیں کنوں ملدے ہیں، پچھدے۔ فائنلی ویورز، جیویں کہ تساں ݙیہدے بزرگ کوں ملیاں، ہوندے کنوں سارا کجھ تفصیل پچھے میں، ٻیلی اتھاں کیا ہنیں دی کیا کرامات تساں ݙٹھن۔ انہیں ایہو کجھ میکوں ݙسائے، انہیں آکھے اساں جیڑھی کرامات ݙسے تہاکوں اوہا ہی ݙسیسوں، ٻیا ہیں کنوں ودھ کے اساں کوڑ کیا ماروں یا ایویں سݨیاں سݨیاں ڳالھیں ہن جیڑھا او وی تہاکوں ݙسیسوں۔ انہیں آکھے میں اپݨے، او وی بزرگ ضعیف ہن، انہیں آکھے میں اپݨے ابے کنوں پچھے ہوں، اپݨے ابے کنوں پچھا۔ تے سید آل رسول وچوں ہن، ہنیں دے ٻہوں ہی وݙیاں کراماتاں ہن۔ تے جیڑھے اوں آکھے میݙے سامݨے ݙو کرامتاں تھئن نا، او میں تہاکوں ݙسینا۔ میں آکھیا اول حاضر، اساں ہنیں دی ݙسی ہوئی ڳالھ تہاکوں ݙسیندے، پر اساں منیندے ہیں، لیکن کرامتاں ٻہوں ہن ہنیں دیاں۔ ہنیں دی پہلی کرامت انہیں اے ݙسی، ہنیں آکھے اتھاں ہک بندہ بیمار ہا، ٻہوں ہی لاچار، اور جیویں بندہ مر ویندے نا، تے ایویں سدھا تان تان تے آ تے پیا رہندے، نہ اوندے اکھ چلدی، نہ ہتھ پیر، نہ کجھ ہے۔ او آہدے ہونکوں چائن بھرا اتھیں سٹے نے مزار دے نال، اتھیں سٹے نے تݙی دے اتے، ہونکوں سمالی تے ڳئن پئے، ولا ہک مگا پاݨی دا بھری تے ہوندے نال رکھی ڳئن۔ دربار آلیاں کوں ایہو کجھ آکھی ڳئن کہ جیں ویلے اٹھو نا، گھنٹے بعد، ادھ گھنٹے بعد، ہر گھنٹے بعد، یعنی ہیکوں بالفرض ݙو گھٹ پاݨی تے ہیندے سانگے چا سٹائے تاکہ او ونڄے پیا۔ ٹھیک ہے بھئی، او ڳئن پئے، انہیں آکھیا اساں تنگ تھی ڳیوں، ڈاکٹر جواب، ہر شے دا جواب ہے۔ او ونڄݨ دے بعد ہک ݙینہوار گزریے، رات گزریے، سویرے جو اٹھے نا، ݙٹھے نے تقریباً اونکوں تݙی تے سمالے نے، 1 فٹ او تݙی کنوں تلے ہا، جیندی کسے لݙدی وی نہ ہئی، او 1 فٹ تݙی دے تلے ہا۔ حتیٰ کہ تہاکوں شارٹ کٹ اتنا ݙساواں چا کہ حتیٰ کہ اوں آکھے 15 ݙینہواریں دے بعد اوہو بندہ جیڑھا چل نہ سڳدا نا، اوہو اٹھی کے دربار دی حاضری ونڄ ݙتی ہسی۔ اور آخر تساں ہی منیندے ہوسو ولی اللہ دا کرامات کوں، تساں ہی منیندے ہوسو، تے اے کرامات تہاکوں میں وی ݙسی ہے۔ تے ٻی ہک ڳالھ، ٻی کرامات وی تہاکوں ݙساں جیڑھی ہوں آکھے میݙی اکھیں ݙٹھی ہے۔ او اے ہے، ہوں آکھے بندہ جیویں اساں لوگ ہݨ کریندوں، خریتاں کریندوں نا، خریتاں، ہوں آکھے اندھے خریتاں کیتیاں، ول ول ݙتیاں اپݨے کوں۔ اساں ہی خریتاں جو کریندوں، پہلے اپݨے کوں ݙیندوں، غریبیں کوں نہیں سے ݙیندے۔ او کرامات ہی اتھاں ہوں آکھے میں اپݨے اکھیں نال ݙٹھی ہے۔ خریت کیتی ہے نا اتھاں، ویڑھ چھکی ہے، ہوں آکھے نوجوان آ ساݙے آلی کار اونکوں سہرے شہرے پوائی ہن، خوبصورت بݨائی ہن، جیویں گھوٹ ہووے۔ خریت گابا کوہ ݙتے نے تاں گابا کوہݨ دے بعد ترائے کٹے آنجے منہ بھر سیتے نے چا، بھرے نے چا، ترائے کٹے فل چا کیتے نے، باقی جیڑھی ہݙی کھن بچی ہے، اتھاں آنجے لنگر اچ 1 کلو ہی نہیں نے ݙتا۔ او ترائے کٹے بھر تے ٹرالی اچ چا رکھے نے۔ ٹرالی رکھݨ دے بعد او جوان کوں ٻلھائے نے موٹر سائیکل تے، ٹرالی لوڈ، روانی تھی ڳئی ہے۔ جوان کوں موٹر سائیکل تے ٻلھاوݨ دے بعد اوں کک ماری ہے جیں نے او موٹر سائیکل اڳوں تے کیتے، موٹر سائیکل چویت تے ہنجے اتوں تے ڈھٹے تلے ٻبھائیں۔ ولا ٻلہائے نے اوکوں، ولا چاتے نے، ولا ایویں تھئے، ولا ٻلہائے نے، ولا ایویں تھئے۔ حتیٰ کہ آکھݨ دا مقصد اے ہے، جینے ٹرالی اتھوں مزید اڳوں تے تھی ڳئی نا، پچھے ہن نے دعا منگی ہے، معافی منگی ہے، گوشت ولا ہی نہیں ݙتا، ٹرالی ڳئی ہے۔ پچھے ہوں کوں اتھوں مونڈھے تے چا ڳن، موٹر سائیکل تے نہیں ٻلہایا، مونڈھے تے چا ڳن، اوکوں روانہ تھی کر ڳن، اڳوں پتہ کائنی کیا تھئے، کیا نہیں بݨیا۔ آکھݨ دا مقصد اے ہے کہ تسیں خریتاں کیتیاں کرو نا، غریبیں دا احساس کیتا کرو، ٹھیک ہے۔ باقی کرامات تے ہر بندہ منیندے، ولی اللہ دا کرامتاں کیا ہوندن، او تے ہر بندے کوں پتہ ہے۔ میݙا خیال ہے، امید ہے تسیں منݨ والے ہوسو۔ اے ہن ہنیں دا کرامتاں، پتہ نہیں ٻیاں ساݙے کنوں پہلے جیڑھے ساݙے بزرگ گزر ڳئے، ہنیں دے بزرگ گزر ڳئے، یعنی کݙݨ دے اے ہجرت کر کے اتھاں قیام فرمیندے پئن، ٻہوں کرامتاں ہوسن۔ اے تے ہک چھوٹیاں موٹیاں کرامتاں ہن، اڄ کل دیاں کرامتاں نہیں، میں سمجھو۔ اے بزرگ ٻیٹھا ہے تے ہوندے اکھیں ݙٹھے ہن، چند سال پہلے دیاں ڳالھیں ہن۔ پتہ ہے کتنا عرصے کنوں اتھاں قیام فرمیندے پئن، کتھوں کنوں ہجرت کر کے آئن، اللہ دے پیارے ہن۔ بس ویور، جیویں کہ ہݨ تساں ݙیہدے پیو میݙے پچھوں، اے مارکیٹ ہے، بازار ہے، جیڑھے زیارتیں واسطے آندن، او اتھاں تحفہ تحائف وی گھندن اپݨے واسطے، اپݨے پچھلے واسطے، جیڑھے گھر ٻیٹھے ہوندن، ہن ٻالیں واسطے، معصوم واسطے، ہنیں واسطے وی تحفہ تحائف گھندن۔ اے وی تہاکوں ݙکھا ݙیواں، تساں میݙے پچھوں ݙیہدے پیو، اے ہے پیر، حضرت پیر محمود الحسن شاہ بخاری، انہاں دا اصل ناں ہے، لیکن اے مشہور ہن المشہور پیر پکھی شاہ، ٹھیک ہے۔ اے وی حمزہ سلطان دے نال ہی اے دربار ہے۔ فائنلی ویورز، ہݨ اساں ویندے پئے ہیں گھر۔ ماشاءاللہ، اللہ پاک نے ساکوں زیارتاں نصیب کیتن، اساں زیارتاں بھرپور رڄ کے کیتن، سکون ہے، دل خوش تھی ڳئے، الحمدللہ۔ ہݨ اساں گھر ویندے پئے ہیں۔ سفر ساݙا تہاکوں پہلے ݙسیم، اے ہے، اساں اے ہے داجل کنوں اڳوں تے، اے جیڑھی دربار ہے پیر حمزہ سلطان شاہ صاحب دی، اے داجل کنوں ٻہوں ساری کافی دور ہے، اساں پرے کنوں آئے ودے ہیں۔ ہݨ اساں ویندے پئے گھر۔ Welcome back viewer, اڄ دا ولاگ کریندے پیوں اینڈ۔ امید کرینا اڄ دا ولاگ تہاکوں بہت پسند آیا ہوسی۔ اجازت، اوکے، اللہ حافظ۔